اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم അല്ലാഹു നിങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകളൊക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനേ. ഇതിന്റെ എല്ലാ മിസ്ലി സവാബ് ഹബീബായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീകളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് ഇതിന്റെയൊക്കെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഈ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാർ അല്ലാഹ്, ഞങ്ങളിൽ നിന്ന് പലവരും മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് അല്ലാഹ്. അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിൽ റബ്ബേ ഇതിന്റെയൊക്കെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണം അല്ലാഹ്. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണം റഹ്മാനേ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണം അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും റബ്ബേ മരണസമയം നീ നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ മേൽ ചൊല്ലുന്ന
സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന സഹോദരന്മാരും സഹോദരിമാരും അല്ലാഹുവേ മനസ്സിലുള്ള മുറാദുകളൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഇരുലോക വിജയത്തിന് കാരണമാണല്ലോ റബ്ബേ സ്വലാത്ത്. സകലമായ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരമാണല്ലോ സ്വലാത്ത്. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അതിനു വേണ്ടി സമയം ചിലവഴിക്കുന്നത്, ആരോഗ്യം ചിലവഴിക്കുന്നത്, സമ്പത്ത് ചിലവഴിക്കുന്നത് അല്ലാഹ് നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ. അതിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ടെല്ലാ വിഷമങ്ങളും ടെൻഷനുകളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും രോഗങ്ങളും എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണം അല്ലാഹ്. آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. നിങ്ങൾ ഇത്രയും ചൊല്ലിയ സ്വലാത്ത് റബ്ബേ നീ ഞങ്ങളിൽ നിന്ന് നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ പലവരും ജോലി തിരക്കിനിടയിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ. ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇരുലോക വിജയം ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരന്മാരും സഹോദരിമാരും അല്ലാഹ് മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന ആളുകളുണ്ട് അല്ലാഹുവേ, എല്ലാം നീ നിറവേറ്റി കൊടുക്കണം റഹ്മാനേ. മാനസികമായ ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ, വിഷമങ്ങൾ നീ തീർത്തു കൊടുക്കണം അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനേ.
എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഇവിടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും കച്ചവടത്തിലും വീടുകളിലും മക്കളിലും മാതാപിതാക്കളിലും എല്ലാം നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പ്രശ്നങ്ങളുണ്ടെങ്കിലും എല്ലാം നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. ആര് ഞങ്ങളെ കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവടിയില്ല റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെ റബ്ബേ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. ഇതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്നതെല്ലാം നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നൽകുന്ന ഓരോ പ്രോത്സാഹനങ്ങളും ലൈക്ക് ചെയ്യുന്നതും ഷെയർ ചെയ്യുന്നതും സമയം ചിലവഴിക്കുന്നതും ആരോഗ്യം ചിലവഴിക്കുന്നതും സർവ്വതും നീ കബൂലാക്കണം റഹ്മാനെ. അതിന്റെ ഒക്കെ മിസ്ല സബാബ് അവരിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിൽ റബ്ബേ അതിന്റെ സന്തോഷം നൽകണം അല്ലാഹ്. സന്തോഷം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹു അതിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. എല്ലാ തട്ടുമുട്ടുകളും ഷർറുകളൊക്കെ നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണം അല്ലാഹ്. آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى
آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم قبولكم رحمن സ്വീകരിക്കണം. അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ വിഷമങ്ങൾ നീ മാറ്റി തരണം. അല്ലാഹുവേ നന്മ തിന്മകൾ തോക്കുന്ന സമയം ഞങ്ങൾക്ക് പ്രതീക്ഷയുള്ളത് അല്ലാഹുവേ സ്വലാത്താണ്. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചെയ്യുന്ന അമലുകളിൽ ഇബാദത്തുകളിൽ ഒരുപാട് ന്യൂനതകളും കുറവുകളും തെറ്റുകളുമുണ്ട്. അല്ലാഹ് എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം. അല്ലാഹുവേ സ്വലാത്ത് കൊണ്ട് വിജയിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കാൻ ഈ മജ്ലിസ് ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ മജ്ലിസ് കാരണമാക്കി തരണം. അല്ലാഹ് സുറാത്ത് പാലത്തിന് മിന്നൽ വേഗതയിൽ കടക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നിങ്ങൾക്ക് പ്രതീക്ഷയുള്ളത് സ്വലാത്താണ്. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇത് ലോക വിജയം നൽകണം റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങൾ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ. അല്ലാഹ് മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും റബ്ബേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ. അല്ലാഹ് മക്കളില്ലാത്തവരുണ്ട് അല്ലാഹുവേ ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് മദീനയുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഖൈറായ മക്കളെ പെട്ടെന്ന് നീ നൽകണം റഹ്മാനെ. എല്ലാ തടസ്സങ്ങളും നീ മാറ്റി കൊടുക്കണേ. അല്ലാഹ്
അല്ലാഹുവേ മാനസികമായ വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണം അല്ലാ ടെൻഷനുകൾ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹുവേ ഇതിന് വേണ്ടി പിന്നിൽ പ്രവർത്തിക്കുന്ന തുടക്കം മുതൽ ഇന്ന് വരെ കൂടെ നിൽക്കുന്ന അടബിന്മാരടക്കമുള്ളവർ അല്ലാഹുവേ അവരുടെ ജോലിയിലും ഇൽമിലും മക്കളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും അല്ലാഹുവേ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണം അവരുടെ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണേ ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم صل على آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഇത്രയും ചൊല്ലിയ 400-ലധികം സ്വലാത്ത് റബ്ബേ നീ ഖബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ മുറാദും റബ്ബേ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകളിലേക്ക് ചെയ്തവരുണ്ട്, ഷഹർ ചെയ്തവരുണ്ട്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതുണ്ട്. അല്ലാഹുവേ അവിടേക്കെല്ലാം മുറാദുകളും എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും റബ്ബേ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിൽ എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ എല്ലാം നീ നിറവേറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. മനസ്സിലുള്ള കെട്ടിക്കിടക്കുന്ന വിഷമങ്ങള്, പ്രയാസങ്ങള്, ദുഃഖങ്ങള്, സങ്കടങ്ങള് എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാ ശർറുകളും നീ ബാത്തിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. കിബിർ അല്ലാഹുവേ കണ്ണേറ് നാമോര് സഹീർ പൈശാചികമായ ശർറുകൾ, മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന്, അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന്, ശത്രുക്കളുടെ ശത്രുക്കളിൽ നിന്നെല്ലാം നീ ഞങ്ങളെ എല്ലാവരെയും നീ കാക്കണേ അല്ലാഹ്. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ വിരുദ്ധത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണം റഹ്മാനെ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും എല്ലാം അറിയുന്ന രാജാതിരാജനായ അല്ലാഹ് എന്റെ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ടാണ് ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചത്. അല്ലാഹുവേ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖൈറായതൊക്കെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മക്കളില്ലാത്ത സഹോദരിമാർ അല്ലാഹുവേ മക്കളെ നീ നൽകണേ അല്ലാഹ്. ഗർഭിണികളായ സഹോദരിമാരെ സുഖപ്രസവം നീ നൽകണേ അല്ലാഹ്. മക്കളെ പൂർണ്ണ ആരോഗ്യമുള്ള മക്കളെ നീ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾക്കുള്ള മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണം റഹ്മാനെ. മരണസമയം നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാൻ സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. അവസാനം മരിക്കുന്ന സമയം കാമിലായ ഈമാനോട് കൂടി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്തുൽ തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗ്ഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീകളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിൽ ബർക്കത്ത് കൊണ്ട് ഈ ലോകം വിജയം നൽകണേ റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഈമാനി സലാമത്താക്കി തരണം അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഈ ലോക വിജയം നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയതും ഇതിനു വേണ്ടി പ്രവർത്തിച്ചതും സഹകരിച്ചതും ഒക്കെ മിസ്ല സവാബ് ഹബീബായ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് അതുപോലങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാവരുടെയും ഹദറത്തിലേക്ക് ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബ് എത്തിക്കണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരൻ എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവരുടെയും സർവ്വ മേഖലകളിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബറക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു عليك يا حبيب الله. آدي أول مهدرايت رجوت محمدا بدريلم بدر لنجيد كان الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. مكة മണ്ണിലെ താരമേ പാതിരവാഴും
വാഴുന്ന സൂനമേ ഇഷ്കറിയാതെ ചൊല്ലിടും നീവൽ സ്നേഹഗീതവും കേൾക്കണേ അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് ആറ്റലായൊരു അഷ്റഫുൻ നബി പാടിടുന്നീവർ ആശയായി ആഗ്രഹങ്ങളേറെയുണ്ട് ഉപചാരത്തിൽ ചെന്നിടാൻ അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് പാപവാലി കറുത്തു പോയൊരു കൽബും കൊണ്ടിവർ വന്നിടാ പാപഭാരങ്ങൾ തീർത്ത് കൽബിന് റാഹ നൽകണേ സയ്യിദി അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് الصلاة والسلام عليك يا حبيب الله മഹ്ശറാമന്നിലെത്തും നേരത്ത് കൈവേടിയല്ലേ യാ നബി മൗത്തിനേരത്തും ഉമ്മത്തി എന്ന് ഊരത്തോനാണ് വാരിദി അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് ഹൗലിൻ പാനവും നൽകണേ ഞങ്ങളെ സ്വർഗത്തിൽ കൂടെ ചേർക്കണേ അതിമോഹമാണെന്നറിയാം തങ്ങളെ കൈപിടിക്കണം ഞങ്ങളെ അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ റസൂലല്ലാഹ് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ ഹബീബല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഇത്രയും സമയം ഏകദേശം 1 മണിക്കൂറിലധികം അല്ലാഹു സുബ്ഹാനഹു തുടക്കം മുതൽ ഇത്രയും സമയം സഹകരിച്ച ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അതിന്റെ പിന്നിൽ പ്രവർത്തിച്ച അടിമന്മാരടക്കമുള്ളവർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അർഹമായ പ്രതിഫലം ഈ ലോകത്ത് നൽകുമാറാകട്ടെ. സ്വലാത്തിന്റെ മജ്‌ലിസ് പങ്കെടുത്ത് അതിനുവേണ്ടി സഹകരിച്ചവർ, അതിനുവേണ്ടി സമയം ചിലവഴിച്ചവർ, ജോലി തിരക്കിനിടയിൽ പോലും സമയം ചിലവഴിച്ച് ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വാലിഹായ വലിയൊരു അമലായി നമ്മൾ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് നിങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടെ ഹദ്റത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതിന് സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ദുആ ചെയ്തുകൊണ്ട് وصيكم بالدعاء سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.